من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خاص فمدد نمد الله چ عام مرباني ولدي وخاص رحمة ولدي شروك وذ سورة انعم الحمد لله طول صفات د کمال ثابت دی خاص اللہ لرا الذي اغلا خلق السماوات والارض چنا پیدا کړی دی اسمانونو لرا او زمکه وجعل الظلمات والنور او اغلا چې ګرځولي دي تیارې والنور او رڼاګان لرا یا وجعل الظلمات پیدا کړي دي تیارې والنور او رڼا لرا ثم الذين بیا ډیرا لردا چې آکسان چې کفر کړي بربهم فخپل ربانی یعدلون نور خلق برابر وی د الله سرا یا یعدلون گرزی اعراض کئی د اللہ تعالی نا هو الذی خاص اللہ اغزات خلقکم من طین چستاسو پیدائش شروع کڑے دے من طین د خٹنا ثم قضا اجلا بیا اللہ مقرر کړی دا یوې نیټې د مرګ لرا واجل مسما او بلا نیټه ده داسې نیټه مسمن چې معینه ده عنده او ثابته ده فنزد الله باندې ثم انتم تمترون وبیا تاسو شک کوئی فواقع کی دلو ددغ بل نیٹے کی وهو اللہ فی السماوات او خاص دا اللہ حق دار دا بندگی دے فاسمانن کی وفی الارض او فزمک کی یعلمو دا اللہ فویگی سرکم ستاسو فپٹ بانی و جہرکم او ستاسو پخکار بانی و یعلمو اللہ فویگی ما فاغس بانی تکسیبونا چکوی تاسو اغیلرا یا اللہ پویگی ما تکسیبون ستاسو پا کسب بانے وما تاتیهم من آیا و نرازی دی منکرین تا من آیت و نخا من آیات ربهم پدا سے حال کے چدا نخوی دا نخو دا رب دا دینا إلا كانوا مغروي هميشه دفارا دي عنها ددغا نكنا معرضين مخلون كي فقد كذبوا بالحق نكچر دينا إعراس كي داياتنا دربد دينا نفرواي مكوا ومحران كيغا زکا دئی تکذیب کڑے دے ددے نمخ کے بالحق د حق لما جاءہم کلا چراغ دیتا حق
فسوف یاتیهم زرد چرا بشدیت انباء ما خبرنا دا اغس کانو چودی بیهی پاغی پندی استهزئون توقی کولی یا زرد چرا بشدیو تا انباء ما سزاگانی ما دا اغس کانو بیهی استهزئون چودی پاغی پسی یستهزئون ٹوقی کولی الم یرو کم اہلکنا من قبلهم این گوری دی کم اہلکنا سمرا زیات ہلاکلی منگا من قبلهم ددیونا محکی من قرنن دا پیڑونا مکناهم فی الارض چه منگا ورکڑیو دیتا زی فی الارض فملکو فزمک کی زی ورکول دسی زی چه نمو دا زی ورکڑی یو کستا چه نمو دا زی ورکڑی تاسو تا نم دے درکڑی دا زی تاسو تا یا مکناهم منگا وزی ورکڑیو دیتا فزمک کی ما آغزی لم نمکل لکم چند درکڑی منگا غزی تاسو تا وارسلن السماء اور علی گلی منگا باران علیہم فدی خلق بانی فدسی حال کی باران وی چمی درارا وی دا ضرورت موافق یا وی دا باران علیہم فدی بانی مدرارا فچپو چپو بانی یا ویدا باران فدی بانی فدسی حال کے چیوی پو شبو شبو بانی وجعلن الانہارا وگرزو لدی منگا نہرنا تجری من تحتیم چروانوی ددید تصرف دلان دی یا روانوی من تحتیم لان دی دونو ددینا وجعلن الانہارا وگرزولی وی منگا ولی چروانی وی ہمیشہ دفارا لاندی دونو ددینا فاحلکناہم پس تباکڑ منگا دیلرا بزنوبیہم دیپ گناہنو بانی وانشانا وفیدا کرمنگا من بعدهم رستاد دینا قرنا آخرین پیڑی آخرین داس پیڑی چیو رستنی دینا ولو نزلنا کرچری رالی گلے ویمنگا علیکا فتابانی اے فیغمبرا کتابا کتاب فی قرطاس چراغ رنگ اختل شوے وے پپانو کی یا کتاب فی قرطاس چلکل شوے وے پپانو کی یا کتاب فدسی حال کی چوے پپانو کی فلمسوہو بی ایدیہم فس لگولی وی دید دی کتابنا بی ایدی ہم خفلو لا سنو لرا لقال اللذین خامخا ویلی باغ کسانو چی کپری کلے ان حازا ندیدہ کتاب الا سحر مبین مگر دروغ دی خکارا یا جادو دی مبین خکارا وقالو ویل با دی منکرینو کافرانو
لولا انزل علیہ ملک ولنرازی فدی پیغمبر بانی ملک ملک ولو انزلنا کچری منگارا لی گلیوی دبرنا ملکن ملک لرا لقضی الامر خامخا فی سلب شیوی دکار ددی ثم لا ينذرون بیابا دیتا محلتا نشوی ورکی دی ولو جعلناه ملکا کچری گرز ولیوی منگا دی پیغمبر لرا ملکا ملک لجعلناه رجلا خامخا گرز ولیبوی منگا دلرا رجلا فشکل سڑیبانی وللبسنا علیہم او خامخا گڑ وڈوالے براوستے وے منگا فدئیبانی ما یلبسون اغا تلبیس اغا گڑ وڈوالے چی دیرا ولی فبلچابانی یا گڑ وڈوالے براوستے وے منگ فدئیبانی ما یلبسونا اغا تلبیس اغا گڑ وڈوالے یلبسونا چدئی کم گڑ وڈوالے راولی فبلچابانی یا اغا گڑ وڈوالے یلبسونا چپکم گڑ وڈوالی کی دئی وسپرات دی ولقد استہزیا یقینا ٹوکش برسل من قبلک فگنو پیغمبران پسی داسی گن پیغمبران من قبل کا چوستان مخی فحاقا فسگیر وکڑا بالذین سخیرو فآقا خسانو بانی چی ٹوکی کلیوی منهم فدی پیغمبران پسی یا گیر وکڑا فآقا سانو بانی چی ٹوکی کلیوی پدا سے حال کی چودا ٹوکی کون کی منہم درے کافرانونا ما اغا عذاب گیر وکڑا فدئیبانی کانو بیہی استہزیونا چودی فاغی پسی ہمیشہ رفارا اٹوکی کولو چودی ہمیشہ رفارا فاغی پسی یستہزئونا چی ٹوکی بے کولی قلو تو آیا سیرو فی الارض لگ اگر دی گئی فدی ملکی ثم انظرو بیا اگوری فنظر دی برتبانی کیف کان عاقبت المکذبین چی سرنگی شو آخر انجام دا تکذیب کون کو قل او آیا فی غمبرا لمن ما فی السماوات دچا فی اختیار کری اغس چی اسمانونو کری والارض او پزمک کری قلو تو آیا فی غمبرا للہ دا خاص پہ اختیار دا اللہ کیری کتب علا نفسی الرحمہ اللہ لازم کرے دے پزان بانی رحم مہربانی کول پہ ایمان والا لَيَجْمَعَنَّكُمْ او دغ رحم دو جنا قسم دے چی خام خارا جمکی بتا سلرا الى یوم القیامہ ورزد قیامت دا سی ورزد قیامت لا ریب فیه چی شک نشترے فدغ ورز کی الذین خسروا انفسهم آکسان چی تاوان کی غرزولی ریخ پل زانونا فهم لا یومنون پس دی ایمان نروڑی پورزد قیمت بانی ولہو او خاص دلہ فی اختیار کی دی ما اغا مخلوقات سکنا فی اللیلی
چاغی آرام کئی دشپی و نہاری او خوریگی دورزی یا ولہو د اللہ پہ اختیار کری ماغ مخلوق سکن فی اللیل و نہاری چی قرار بے مزی پشپاو پورس کی وهو اود الله خاص السميع اريد كده والعليم فيده قل ويا في غمبنا اغير الله اي سوى دلنا اتخذ وليا زوني سما وليا مددگار لرا فاتر السماوات اغلا چغا نشنا پیدا کون کے دا سمانونو دے والارض او دزمک دے وہو او دا اللہ تلا یتعمو خوراک ورکی نورو مخلوقاتو تا ولا یتعمو اللہ لا خوراک نشی ورکی دلے قل وایا فی غمبرا انی امرتو یقیناً ما تا حکم شوے دے دے خبری چی شم دے زا اول من اسلما ولد آغا چانا چی اسلامی را وڑی وی یا اول دا آغا چانا اسلما چی غاڑی خودی وی اللہ تعالی تا ولا تکونن من المشرکین او ما تدعا ممر شوی چن دیکی مکی گتا دا ڈلی دا مشرکانونا قل او آیا فی غمبرا انی اخافو یقیننا زیری گما ان عصیت ربی کچری زا خلاف و کما دخپل ربنا کچر ز خلاف و کما در ربنا نراو برسی زماتا زما رب عذاب یوم عظیم عذاب دور زلوی من یسرفان ہو آئی انسان چوار ولی شو ددن عذاب یوم ایزن فدغور زبانی فقد رحمہو پس یقیناً اللہ رحمو کو فدبانی وَسَالِكَ الْفَوْزُ الْمُبِينَ او دا بچ کے دل دا سامنا دا کامیابی اخکار دا وَإِيَمْ سَسْكَ اللَّهُ کَچَرِ اُرَسَيَ اللَّهَ تَعْتَا اے پیغمبرا بِزُرِّن سَتَكْلِفْ لَرَا فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُنُو نُشْتَ لَرِكَوْنْ كَي دِي تَكْلِيبْ لَرَا سِوَادَ اللَّهْنَا وَإِيَمْ سَسْكَا اَوْ كُچَرِ اُرَسَيْ تَعْتَا اے فِغَمْبَرَ اللَّهَ بِخَيْرٍ سَخِي گَڑَاو سَخِيَرْ لَرَا فَهُوَا نُوِ دا اللہ تعالی چی دے فہر سبانی قدیر قدرت والا دے رسولیشی وہو آو دا اللہ تعالی القاہر و زورور ذات فوق عبادی ہی پدا سے حال کے چی دے دا فاسد بندگانونا یا دا اللہ زورور ذات دے او دا اللہ فوق عبادی دا بندگانو دا پاس دے وہو او دا اللہ الحکیم و حکمتن والا دے والخبیر خبردار دے قلو تو آیا فی غمبرا ایو شین کم یو دشنا اکبر لوی دے شہادتن دا گواہی پلہا سرا قلو تو آیا فی غمبرا فجواب کی اللہ اللہ لوی دے دا ہر شنا دا گواہی پلہا سرا شہید بینی دا اللہ گواہ دے زماؤ ستاسو فمینس کی وَأُوحِيَا إِلَيَّ هَذَا الْقُرْآنُ او ما توحی شویدا دا دی قرآن دی دفارا لِعُنزِرَكُمْ بِهِ
چویروم تاسو فدی قرآن بانی ومن بلغا حراغ سوک چو تورسیگی دا قرآن اینکم لتشهدونا آیتاسو اقرار کوئی یا دا گواہی کوئی خامخا چی انما اللہ آلہتا اخرى چی قینن دا اللہ سر آلہتا اخرى حق دار دا بندگئی دی اخرى نور قلو توایا فی غمبر اللہ اشہدو ز خدا گواہی نکوما و ندا اقرار کم قلوا يا في غمبرا إنما هو إله واحد يقينا دا الله إله واحد حق دار دا بند قيد واحد يوازي وإنني أعوذك ما بريء بزار ما مما تشركون دا بند قيد آغشانا چتاسي شريكوي دا الله سراب یا زا بیزار ما مما تشرکون دا شرک ستاسونا الذین آتیناهم الکتاب آغا کسان چی ورکڑے منگا غیتا کتاب یا عرفونہو دی پی جنی دی کتاب قرآن لرا یا فی جنی دی پیغمبر لرا کما یعرفون ابناءهم لک سرنگی چی پی جنی دی خپلو زامن لران خو الذین خسروا انفسهم آکسان چی تاوان کی غرز ولی دی خپلو زامن لران فهم لا یؤمنون پس دی ایمان نروڑی فدی پیغمبر بانی